دروت ءُ دراہ بات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ کہ مئے توار شمارا سر بوگ ءَ انت، وش ءُ دراہ ءُ سلامت بات ئے، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، مرچی گوں یک نوکیں سرحالے ءَ ما شمئے دیما ساڑی ایں۔ بلے سرحال ءِ نیمگا روگا چہ پیسر ما پدا گوں شما دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی گوں وتی دوست ءُ ہمگنگلاں شنگ ءُ تالان بکنے، تاکہ بلوچی ءِ اے ہزمت ءِ کارا، بلوچی ءِ دیمرئی ءِ کارا، شعر ءُ علم ءُ لبزانک ءِ اے پڑا کہ استیں دیما ہارگ ءِ ہاترا، وتی نوکیں پدریچا سر کنگ ءِ ہاترا ما شما ہوں وتی بہرشتا ہوار کت بکنیں۔ مرچیگی مئے سرحال انت گوناپ کشی ماں شاعری ءَ۔ گوناپ کشی ءَ کہ استیں اردو ءَ کہ استیں پیکر تراشی گوشاں، انگریزی ءَ کہ استیں امیجری گوشاں، دگہ بازیں گالبند کہ استیں کارمرز کنگ بوتہ۔ ما دیمترا سرجمی ءَ ایشی ءِ سرا، بزاں گوناپ کشی ءِ سرا گپ جنگ ءِ جہدا کنیں کہ گوناپ کشی یک انچیں چیزے کہ شاعری ءِ توکا باز المی کہ آ کارمرز بیت۔ شرپمنداں، شاعری ءِ تہرانی تہا دستونک یک انچیں تہرے کہ آئی ءِ زید مدام سرسبز گندگا کئیت۔ زمانگ ءِ چست ءُ ایر، شعرانی تہرانی روگ ءُ آیگ، فارم ءُ ہیئتانی نوک نوکیں تجربگاں ابید دستونک روچ مرچی سر ءِ وانا انت۔ دستونک ءِ کالب گندگا کسان انت، بلے آئی ءِ شایگانی ءَ کچ ءُ ماپ نیست۔ کلاسیکی عہد ءَ چہ پد ہمک عہد ءُ زمانگ ءِ شاعر ءَ ایشی ءِ دامن پہ وت ءَ پناہے لیکتگ، بلے دستونک ءِ تہا گوناپ کشی ءِ کارمرزی شعر ءِ زیبائی ءَ کہ استیں دو ہمینچک گیش کنت۔ گوناپ کشی ءِ باروا سید عابد علی عابد ءِ گوشگ انت کہ فنکار اصلاً قوت بصارت سے کام لے کر جن چیزوں کو ہم تک منتقل کرنا چاہتا ہے، انہیں سلسلہ تصاویر کی شکل میں دیکھتا ہے۔ جو لوگ سینما کے کھیل کے لیے منظرنامہ، سیناریو لکھتے ہیں، وہ جانتے ہیں کہ جذبات ہوں یا افکار، اچھا منظر نگار انہیں تصویروں کی صورت میں دیکھتا ہے اور اس کے لیے وہ استعارے سے بھی کام لیتا ہے، لیکن زیادہ تر یہ ہوتا ہے کہ اس کے ادراک کی تمام قوتیں اور اس کے حواس کی تمام صلاحیتیں گویا بصارت کو اپنا محور بنا لیتی ہیں اور اسی محور پہ ہر چیز گھومتی ہے۔ خود بصارت انسان کے حواس پنجگانہ کی علامت ہے۔ چیخوف کے الفاظ میں مصنف، یعنی اعلیٰ درجے کا فنکار، چیزوں کو چکھتا ہے، سونگھتا ہے، چھوتا ہے، سنتا ہے اور دیکھتا ہے۔ حواس کی تمام قوتوں کی یکجائی سے بعض اوقات التباس بھی پیدا ہوتا ہے کہ دیکھنے والی چیز خوشبو کا روپ دھارتی ہے اور خوشبو نغمہ بن جاتی ہے۔ سید عابد علی عابد ءِ کتاب انت اسلوب، شما ایشی ءَ ونت کت کنے، مجلس ترقی ادب لاہور ءَ چاپ ءُ شنگ کتگ۔ ایشی ءِ تاکدیم 215 ءَ اے گپاں سید عابد علی عابد گوشگ ءَ انت۔ نوں ما دیمترا رویں چاریں کہ دستونک ءُ گوناپ کشی، مطلب گوناپ کشی ءِ گوں دستونک ءَ سیادی چی یا دستونک ءِ گوں گوناپ کشی ءَ سیادی چی ءُ چون وڑا کارمرز بوتگ انت۔ حسن ءُ گوں حسن ءَ ہمگرنچیں چیزانی درانگازی دستونک ءِ ارزشتریں کار ءُ ڈبہ اگاں گوشگ بیت تہ رد نہ بیت۔ دستونک ءِ زیبداریں ماڑی حسن ءُ عشق ءِ بنشت ءِ سرا اوشتاتگ۔ بنی آدم ءِ مول ءُ مراد چہ نفر، بزاں فرد ءُ ذات ءِ مہر ءُ محبت ءَ دور جنگ ءُ کازماس ءِ برزی ءُ شایگانیانی دست جنگ انت۔ دستونک ءِ دوستدار حسن ءُ گوں زیبائی ءَ آئی ءِ دلبریں ہمساہگ انت۔ غزل ءِ بنگپی لکوڑ بزاں دائرہ یا سرکل دوستدار ءِ گوناپ ءِ ستا ءُ توسیپ ءُ گوں آئی ءَ ہمگرنچیں چیزاں چہ آژناگ ءُ سرپد بوگ انت۔ دستونک قصیدہ ءِ ہما بار انت کہ تشبیب ءِ دروشما چہ پیسر است ات، اے عربانی کرا است ات ءُ ایرانیاں اشرا جتاہیں پجارے دات ءُ ایشی ءِ بنکی بنگپ ءُ سرحالاناں گیشینت۔ ایران ءَ شعر گوشی ءِ بندات کساس چہ قصیدہ گوشی ءَ بوتگ۔ دستونک ءِ بندات ایوکا شعری تب ءِ مٹینگ ات۔ چہ قصیدہ ءِ بدن ءَ کسیں دستونک ودی بوگ ءِ باروا مولانا شبلی نعمانی ءَ چہ قصیدہ ءِ درچک ءَ شاہڑے زورگ ءُ جتا جاگہے ءَ کشگ گوشتگ۔ چوناہا عربی لبزانک ءِ تہا دستونک ءَ کجام نہ کجام وڑیا پہ وتا یک جتائیں پجارے جوڑ کتگ ات۔ قدامہ بن جعفر کہ استیں، ایشی بارہ ما شمارا بگوشیں کہ قدامہ ابن جعفر کہ من بغداد ءَ اے 259 ہجری، اگاں ما شامدپ کنیں، 873 ءَ ودی بوت۔ وتی زمانگ ءَ شعر ءِ کچہ چینی و نگد ءِ ردا سک نامدار ات قدامہ جعفر۔ و آئی ءَ بازیں کتابے ہوں نبشتہ کتگ۔ آئی ءِ ایدگہ کتاب گار و بیگواہ بوتگ انت۔ ایوکا دو کتاب مزنیں کتاب جاہاں دست کپنت۔ یکے گوشن نقد الشعر و دومی کتاب الخراج و صنعت الکتابت۔ اے کہ استیں، قدامہ بن جعفر ءَ اے گپ گیش گیوار کتگ و گوشتگ کہ تشبیب جنی آدم ءِ حسن و زیبائی، آئی ءِ ہیل و تب و گوں آئی ءَ ہمگرنچیں ویل و عشق ءِ بیان کنگ ءَ گوش انت و غزل عشق ءِ جوزگ ءِ نام انت۔ ایرانیاناں دستونک ءِ سازنکار بزاں موجد گوشگ انچیں گپے گندگ ءَ کیت۔ اصل ءَ دستونک ءِ بندات چہ اموی عہد ءَ بزاں دمشق ءَ، 661 یا 744 کہ استیں عیسوی ءَ، ایران ءِ شاعر عمر بن ابی ربیعہ ءَ چہ بیت۔ دستونک کہ استیں ہمودا چہ اموی عہد ءَ کہ استیں گوشنت کہ استیں بندات بوتگ۔ عربی لبزانک ءِ تہا اولی رند ءَ راستیں رنگ ءَ عربی دستونک ءَ را چہ مکہ ءَ قریشی ٹک ءِ یک ورنایے بزاں عمر ابن ابی ربیعہ ءِ زبان ءَ اشکنگ و گوشدارگ بوت۔ فرزوق ءِ ردا آئی ءِ شاعری ءِ بندات گوں ہذیان گوئی ءَ بوتگ ات، بلے رندترا آ دستونک ءِ امام بوت، بزاں سروک بوت۔ چو بزاں دستونک عرب و عجم ءِ دودمانانی آوردگیں چیزے۔ دستونک ءِ تہا ہیال دوستدار ءِ آتراپ ءِ تر و کشا، آتراپ ءَ تر و آ گشت کنت۔ کسے ءِ سرا شیدا بوتگیں مردم ءَ گوشے ہما وہد ءَ تاہیر رسیت کہ آ چہ وتی درشان ءِ وسیلگ ءَ وتی دوستدار ءِ گوناپ کشی ءَ گوں شعرانی دروشم ءَ بکنت۔ اے وہد ءَ آئی ءِ دلگوش گیشتر گوں حسن و زیبائی ءِ دری بزاں خارجی اوصافانی نیمگ ءَ بیت، بلے چریشی ءَ ابید ہمے وہداں زیباہیں بنگپ و سرحال و سرکش انت۔ چہ فارسی دستونک ءَ سان زرتگیں اردو دستونک ءَ وتی دوستدار ءِ حسن و زیبائی ءِ توسیپ و ستا ءِ سرحال ءَ بازیں رنگ و دروشم ودی کتنت۔ باز ہمے کچہ چینی ءَ کنت کہ وتی دوستدار ءِ حسن و زیبائی و آئی ءِ بالاد ءِ باراں ماں شعر ءِ تہا نازینگ کہ استیں سبکیں کارے۔ پہ درور مولانا عبدالسلام ندوی ءِ گوشگ انت کہ دوستدار ءِ بالاد ءِ بہرانی من دستونک ءَ نازینگ چہ دستونک ءَ دریں کارے۔ دگہ نیمگے قاضی ظہور الحسن سیواروی گوں اے گپ ءَ دگری داریت، اختلاف داریت و گوشیت، ہما مردم کہ ڈنی بزاں خارجی ستا و توسیپ ءَ چہ شاعری ءَ در سرپد بنت، آ چہ اے راستی ءَ سرپد نہ انت۔ عرب و ایران ءِ سروکیں شاعرانی شعرانی تہا بالاد و بالاد ءِ بہرانی توسیپ و ستا جوانیں وڑے ءَ گندگ بیت۔ ہندی ءِ تہا و یک سرجمیں شعری دپترے نشان، بزاں دیم ءِ نشان ءِ ستا و توسیپ ءَ و دگہ یک شعری دپترے ایوکا زلپ ءِ توسیپ و ستا ءَ انت۔ دوستدار ءِ حسن و زیبائی ءِ ہمے دری بزاں خارجی ستا و توسیپ گوں کم و فرق و درک ءَ گوناپ کشی یا گوناپ سازی گوشگ بیت کہ ماں اردو ءَ لہتے ایشی ءِ سرا پنگاری، لہتے پیکر تراشی و لہتے تصویر آفرینی گوشیت۔ بلوچی شاعری ءِ تہرانی تہا دستونک، لچہ و ایدگہ تہر گوناپ کشی ءِ محکمیں ربیتے کہ استیں مارا گندگا کیت۔ گل محمد وفا ءِ کتاب مبادہ ءِ تہا یک غزلے کہ وشیں آتراپے وفا نند و دما بالا کن، ہر گورا شہم بگند چم کننت کار تئی۔ پدا وفا ءِ دگہ شعریں کہ بیا پتنگیں کہ ہون ءِ ہوشام انت، کدہ انت یا کہ پرشتگیں ماہ انت۔ بشیر بیدار ءِ شعرے کہ من چو دریا ءَ ایر موشاں دائما، آ چو کورا ترمپے آپا سر رچیت۔ مبارک قاضی گوشیت، رولہا آزمان رہن کتا، جمبراں ماہکان رہن کتا۔ منیر مومن گوشیت کہ تو آرت و سر کتگ پہ واہگانی نیادیا، اے کاروان چطور سر بگیپت شپادیا۔ خالق ارمان ءِ یک نظمے لچہ یے کہ ملان ملان ءَ سرگرے دیمے، من چو گرنچے ءَ ایر باں کشکاں، رہ گوزیں چم دز کنکی ءَ، ساہتے چارنت دمانی راہ گرنت۔ ما گوناپ کشی ءِ باروا خیر گم و گپ جت، بلے ما پدا انگت ءَ چاریں کہ اے گوناپ کشی ءِ جند چیا گوشنت۔ جتا جتا لبز بلدانی تہا گوناپ کشی ءِ جتا جتا بزانت و مانا سے دئیگ بوتگ انت۔ بزاں سرات ءَ پاداں سرجمیں بالاد و بالاد ءِ درستیں بہرانی توسیپ و ستا ءَ نبشتگیں شعر، مثال و عکس۔ دگہ جاگہے ہما لچہ کہ آئی ءِ تہا بالاد ءِ بہرانی تعریف نبشتہ کنگ بیت۔ دگہ جاگہے ما انگریزی ءَ نبشتہ ایں کہ the whole body figure totally from end to end۔ گوناپ کشی ءِ باروا ابوالحجاز حفیظ صدیقی نبشتہ کنت کہ ادبیات کی اصطلاح میں محبوب یا ممدوح کے بالوں سے لے کر ناخن پا تک ایک ایک کر کے مختلف اعضائے بدن کی توصیف سراپا کہلاتی ہے۔ معاشقین کی سراپا نگاری میں اگر شاعری عریانی و فحاشی سے بچ نکلے تو بھی رال ٹپکانے کا سا اندازہ پیدا ہو جاتا ہے۔ گوناپ، مثال یا امیج تچکا گوں شاعر ءِ ہیال ءَ سیادی نہ کنت، بلکیں شعر نویسی ءِ وہد ءَ پدریں شبین و عکس دیما کیت کہ پدا ہمے شعر ءِ وانگ ءَ پد ہما چیز جانداریں وڑے ءَ بزاں ہیال ءِ تہا مردم ءِ چمانی دیما پر تر بیت۔ گوناپ کشی شاعر ءِ تجربہ کتہ کاری و پرمانائیں صورت ءَ یک شخصی حالتی ءِ چمانی دیما عکسی شکل و دروشم ءَ ظاہر بوگ ءِ عمل انت۔ یک جاگہے یک زانتکارے نبشتہ کنت کہ پیکر تراشی، سراپا نگاری، امیجری، تمثال دراصل وہ تصویر ہے جو شاعری کے مطالعے سے ذہن میں بنتی ہے۔ شاعر کے محسوسات اور واردات اپنے اظہار کے لیے جب لفظی تصویروں کا روپ دھار لیتے ہیں تو اس کو سراپا، پیکر، امیج اور تمثال سے تعبیر کیا جاتا ہے۔ گوناپ کشی ءِ مول و مراد کسے ءِ انچیں عکسے ءِ جوڑ کنگ ءِ عمل انت کہ آئی ءِ تہا بدن و بالاد ءِ اعضاہاناں گوں ہیال ءِ چماں وجودے دئیگ بیت۔ شاعری ءِ تہا گوناپ کشی شعر ءِ زیبائی ءِ گیش کنگ ءِ کار و ہنرے۔ اے گیدی ءِ حسن یک مزنیں شاہکارے و ایشی ءِ ہمک چیز گوں بنی آدم ءِ ہواری ءَ گوں یکے دومی ءَ ہمگرنچ انت۔ چہ چیزانی وت ماں وتی ہمگرنچی و سیادی ءَ آہانی دگہ بازیں ہمگرنچیانی اسرار پر رچنت کہ آہاں مردم نہ مارنت و نہ گندنت۔ نوں ما چاریں گوناپ سازی ءِ یا گوناپ کشی ءِ تہر و آہانی جوڑشت کہ استیں چون انت۔ گوناپ کشی یا گوناپ سازی ءِ جتا جتائیں شکل و دروشم بنی آدم ءِ مجگ و ہیال ءِ پدرائشت انت۔ ایشی ءِ سوب و ایدگہ چیزانی باروا گپ و بوت کنت، بلے ایشی ءِ تہرانی گیشینگ نہ بوتنی کارے۔ اگاں نہ، بلے گران انت الم۔ بلوچی عہدی شاعری ءَ اگاں ما بوانیں تہ ما چہ ہما زمانگ ءِ شعری درشانداب ءِ تہا گوناپ کشی ءِ جتا جتا رنگ و دروشماں شوہازت کنیں۔ ہمک شعر ءِ دنیا چہ یکے دومی ءَ جتا انت۔ روبرکتی زانتکاراں گوناپ کشی ءِ بہرگاناں گیشینان ءَ حواس خمسہ و بنی آدمی حس و مارشتاناں دیما ایر کتگ۔ انسائیکلوپیڈیا آف پوئٹری اینڈ پوئٹکس ءِ تہا گوناپ کشی چوش بہر و بانگ کنگ بوتگ انت۔ اولی بزاں گندگی، گندانکی گوناپ کشی، اے بصری۔ دومی اشکنگی گوناپ کشی، بزاں سماعی۔ سیمی بوچنگی گوناپ کشی، بزاں شامی۔ و چارمی چشگی گوناپ کشی، بزاں ذوقی۔ پنچمی سمارگی گوناپ کشی، بزاں لمسی۔ و ششمی کہ استیں ہا بالاد ءِ بہرگانی گوناپ کشی انت۔ ما اشاں پدا دیمترا کہ استیں یک پہ یکا شعرانی تہا چاریں کہ کجام وڑا کہ استیں کارمرز کنگ بوتگ انت۔ یک زانتکارے کسے نبشتہ کنت کہ وہ پیکر جو کسی چیز، واقعہ یا حالت کو دیکھنے سے ذہن میں پیدا ہوتا ہے، اس کو بصری پیکر کہتے ہیں۔ وہ پیکر جو کسی چیز، حالت یا واقعہ کی آواز یا کھنک کو سننے سے ذہن میں پیدا ہوتا ہے، اس کو پیکر سامعہ یا سماعی پیکر کہتے ہیں۔ اس طرح کسی خوشبو سے جو پیکر ابھرتا ہے، وہ پیکر شامی یا شامی پیکر کہلاتا ہے۔ کسی چیز کو چھونے سے جو پیکر بنتا ہے، اس کو لمسی پیکر کہتے ہیں۔ چونکہ قوت بصارت سے ہم ہر چیز کو دیکھ سکتے ہیں اور اس کے پیکر کو زیادہ بہتر صورت میں ذہن میں محفوظ کر سکتے ہیں، اس لیے سب سے طاقتور بصری پیکر ہوتا ہے۔ بیایت کمیں عہدی شاعری ءِ زید ءَ دمانی سیل کنیں کہ اودا گوناب کشی ءِ یا گوناب سازی ءِ یا پیکر تراشی ءِ جتا جتاہیں تہر و دروشم چون کارمرز بوتگ انت۔ پٹلیں رنداناں مراگاہ و منگہت، دستش من دہ تیریں کمانانی جاوہت۔ ملا فاضل ءِ شعر ءِ اے گندانکی کہ استیں بصری گوناب کشی اے شعر ءِ تہا کہ استیں ظاہر بیت۔ تو وہدے اے شعر ءَ وانے ترا ہما ندارگ کہ استیں گندگا کیت کہ پٹلیں رندان و مراگاہ و منگہت، دستش من دہ تیری کمانانی جاوہت۔ گوں شعر ءِ وانگا مردم ءَ گندگی یا بصری گوناب کشی جوانیں وڑے ءَ گندگ کیت۔ ہما ندارگ چمانی دیما ظاہر بیت کہ پٹلیں رنداں مراگاہے برجمینتگ و دستش من دہ تیری کمانانی جاوہان۔ و انچو مارگ بیت کہ کجام وڑیں ناگہانی جنگی ویلی ءِ دیم ءِ دارگا ساجو و جاڑی انت۔ مئے عہدی شاعری چہ چوشیں گندگی بصری گوناب کشی ءَ سرریچ انت۔ پہ درور دگہ لہتے شعراں بچارت۔ دلگوش کنت۔ ہیبتان بیبگر گوں وتی چوٹ پاگاں در اتک۔ چابکا درنزان ءَ پہ دگہ رنگراہے شتگ۔ اور و حیرانی من سرے بگی ترتگ۔ یا دگہ شعرے کہ باز نامداریں شعرے کہ سبزتاں تل و سنجتن تازی، کردتاں مولاہے دپے شاہجو۔ چاکری ہاریں گورما چرتاں، یک گورے میش و مادگ ہتکاں، یک گورے جت ءِ برنگریں ڈاچی، دگہ گورے میر گوں نگرہیں سنجاں، دگہ گورے ہور گوں زرگری ساہتاں، کاہیمیں دہکان و مرد مزن وانیں، کائیگر و جتکش گون اتاں گرانیں۔ گوں اے شعر ءِ وانگا یک سرسبز و ایمنیں دورے ءِ ندارگ چمانی دیما پر تریت و پدا یک جنگے ءِ ندارگ ودی بیت۔ اشکنگی یا سماہی کہ استیں گوناب کشی، ما ادا دیست کت کنیں شعر ءِ تہا کہ چو رامگیں شانتواں زہیر نال بئے، من شپاں کوکواں کنے پاسا، مات پہ ما چک و چک پہ ما ماسا۔ ادا کہ استیں تو اے شعرا وانے تئی گوشاں کہ استیں پورا ہما شپاں کہ استیں، شانتوانی کوکو، ہما زہیر نالاگ، مردم ءِ دیما آئی یک سماہی یا اشکنگی کہ استیں گوناپے ودی بیت۔ پدا کہ استیں گندانکی یا بصری کہ استیں گوناپ کشی نیمگا ما رویں یک شعرے۔ شیر چما سوانی تڑیں گوراں، نارگے جنت و ہر گورا سریت۔ مرد و نامرد ءِ زارگا دریت۔ شیر چاریت کہ لہمکیں مردے، بز شپانکے و گوکی گوالے، یا جنوزامی ہام دپیں بچے۔ پدا کسے گندانکی گوناب کشی ءِ ردا یک شعرے کہ جن جہود انت و مردش بے دینیں کافر انت۔ ہمل ءِ شعرے کہ جن جہود انت و مردش بے دینیں کافر انت، نے دیم شودنت نے ہدائی نام گرنت، پشکش لک انت و ناپگانی کنڈش دراں، ناہی چانگالاں گوں مگسکاں ایر برنت۔ ہملا وتی ملک ءِ کاڑ خمار چمیں دوست بنت، پشک و شلوار و سریگ و سرچادراں، آستونکش دراجاں و لنککانی بوگش دراں، دامنش گرنت چہ زمین ءَ بہرے گراں۔ پدا اشکنگی گوناب کشی یک شعرے کہ آ قرارے من گوں عالیہ بستگ، لبز منی ہیرواریں دپے کپتگ، کوہ جگردان و سور سکاں کپتگ، مشکلیں دمبارا بے ات دستا۔ گندانکی گوناب کشی ءِ دگہ شعرے کہ انچش کناں گوں دژمناں، ایکاں کتگ گوں ارزناں، رکشا گوں کوہیں جنتراں، گرمیں لوار گوں چلڑاں، گرکا گوں سیاہموریں بزاں۔ و بز گوں کہوری شنگراں، من انچشیں کارے کناں، بانز گوں کپوتی ولراں، آسے من گوں داراں لداں۔ دگہ یک شعرے کہ ایشی تہا اشکنگی و گندگی گوناب کشی دوئیں کہ استیں گندگ بنت۔ آ سہیتے چہ گورگیں کلا پاد کتگ، شیہ دیوان و مجلسا چنگی ساز کتگ، شعری الہان و قصہ و داستان باز کتگ، کشیت سازان و شین کنت ماہیں کوترا، گوشتی گوں چنگانی دغا بازیں شاعرا، زیر وتی دادا و پادا چہ پلیں پترا، لانگ و نالیت ہر گورا چنڈینیت سرا۔ سمارگی و اشکنگی گوناپ کشی اے شعر ءِ تہا ما دیست کت کنیں کہ تنگ دلاں من کہ چاکرا کاٹارے جتگ، چاکری کاٹار منی دل ءِ پلا لگتگ و ٹپ روپوش انت کہ بے قراریں درد کناں، ظاہرا بیتنت محرماں درمان کتنت، اندریں درد انت کہ گمگماریں درد کناں، پہ شمئے زیمیگ و دوا دراہ نباں، ٹپانی درمان ہانگل ءِ پلیں کندگاں۔ بوچنگی گوناپ کشی کہ ہا کہ استیں، اے شعر ءِ یک بندے کہ لرد و نوکاب منی گل ءِ بو انت ساتگیں۔ اے سجہیں مثال ما چہ کلاسیکل عہدی شاعری ءَ کہ استیں دئیگ ءَ ہاں۔ دگہ یک لمسی یا چشگی گوناپ کشی کہ پکگیں امبے وتی دل ءِ پشتا ایر کناں، کالگاں چوسان و دل ءِ زنگاں دیر کناں۔ پدا اشکنگی گوناپ کشی دیما کیت کہ مکہ ءِ دربند ءِ کپوت کوکوا مکن، نالگ و زنگاں مرگ منی بالادا مجن۔ منی غمزدیں ڈیلا چہ وپتگیں وابا پاد مکن، شپ کہ چار پاس انت اتلی اومان انت منا، چون انت ترا شے کہ بزگیں پریاتاں کنئے، وہد و بے وہدا زیادہیں اپاراں جنئے۔ سمارگی گوناپ کشی اے شعر ءِ تہا ما گندیں کہ تو چاکرا ردئے و بنند ہانی ءِ کشا، نرمکیں پاداں ایر کن بیکانی سرا۔ پدا بصری یا گندانکی گوناپ کشی، بازیں وڑے شعر کہ استیں کلاسیکل شاعری ءِ توکا مارا سک باز کہ استیں گندگا کیت۔ بس اے وانگ لوٹاں، ارت نگاہی ءَ گوں چارگ لوٹاں۔ گندانکی گوناپ کشی شعرے کہ غم منی باز انت، گران باریں گراباں سنگین تراں۔ تو بچار چچو، مطلب، ایشی تہا بصری ہما کہ گوناپ سازی ایں چچو زیبا ایں۔ غم منی باز انت، گران باریں گراباں سنگین تراں۔ گوالگاں ٹوئیں دو دنتانش پاد کناں، لیڈش جونگیں منزلے دوریناں براں، روچ بیگاہاں کنڈگاں برزیں درکپاں۔ و انگتا ما دیما رویں چاریں کہ سمارگی گوناپ کشی یک شعرے کہ برے زری نود گراں سربال بالانش کناں۔ پدا اشکنگی گوناپ کشی شعر تہا کہ ما شے مرید ءِ پترا چنگ و ربابش ساز کتنت، نالنت و چنڈیننت سرا۔ گندگی گوناپ کشی ءَ انچو کہ من پیسرا گوشت کہ ایشی طاقت ہم باز ایں و اے باز شاعری ءِ توکا سک باز کہ استیں گیشتر کارمرزگ بی۔ نوکیں شاعری ءِ تہا ہم و کہ استیں جدید یا نوکیں شاعری ءِ تہا ہم، کوہنیں شاعری، کلاسیکل شاعری ءِ تہا ہم۔ پدا تو اے کلاسیکل شاعری ءِ تہا دیست کت کنے، اے گندانکی گوناپ کشی ءَ کہ من کہ شانک دیاں دیر گنداں، آسکی درخماریں چماں، ادا آنی کہ استیں شے مرید ءَ کہ استیں گندگا ایں کہ آ چماں شانک دنت، مطلب، اے بصری، مطلب، گوناپ کشی ءَ تو بچار کہ آ شے مرید ءَ کہ استیں گوناپ ءَ چون ظاہر کنگا ایں کہ آ کہ استیں یک لانچیا یا کہ استیں بوجیگے ءَ سوار انت و دور ءَ کہ استیں آ پیداک ایں و ایشی منظر کشی ءَ چون کنگا ایں، گوناپ کشی ءَ چون کہ استیں کنگا ایں۔ اے بصری گوناپ کشی ءَ من گوشاں کہ یک شرتریں دروراں چہ یکے۔ آنی گوشگا ایں کہ من کہ شانک دیاں دیر گنداں، ہاسکی درخماریں چماں، بوجیگے زرا پیداکیں۔ بوجیگ کرگی ترنزان انت، لہڑانی سرا ترنزان انت۔ بوجیگ کرگی ترنزان انت، لہڑانی سرا سران انت، واگاں ناہدا داران انت۔ گندگ بیتگ ات چہ دیرا و آچاری ترپیت چو شیرا، نشتگ ناہدا چو میرا، وارتیں پوپلا گوں ایرا۔ مطلب، اے کہ استیں، اے شعر ءَ تو ویژولائزڈ بکنے، بچارے، چو تامری شکل ءَ بچارے، ترا پورا یک تامری، یک فلمے کہ استیں گندگا کیت۔ اے کہ استیں شاعری ءِ تہا گوناپ کشی ءِ کمال ہمیش کہ آ شعر ءِ عکس ءَ، آئی تامر ءَ کہ استیں وانوک ءِ یا گوشداروک ءِ دیما پدر کن۔ نوں ما چاریں بالاد ءِ کہ استیں بہرگانی گوناپ کشی کہ اعضاہانی گوناپ کشی گوستگیں زمانگ ءِ شاعری ءِ تہا چون کنگ بوتگ۔ زیت کن دئے منا احوالاں، اے پدا کہ استیں ہانی شے مرید ءِ شعریں، ہانی کہ استیں گوشگا ایں کہ زیت کن دئے منا احوالاں، شے ءِ پیشیگیں احوالاں، ترا دران دیاں شریناں، گوش ءِ کنڈلاں زریناں، پونز ءِ پلک و گرانزیگاں، دست ءِ سنگہ و باہیگاں، پاد ءِ مارسریں پادینکاں، کنڈیگاں کوانڈ بائیناں، درستاں ترا دیاں مستاگی، انگت سر منی قربانیں۔ نوں ما اے شعر ءِ تہا دیست کت کنیں کہ ایشی ءِ توکا گوش ہم کہ استیں، ظاہر ایں کہ گوں کنلاں چیچو زیبداراں، پونز کہ استیں گوں وتی پلک و گرانزیگاں، دست گوں کہ استیں سنگہ و باہیگاں، و پاد کہ استیں، پادیکاں مارسریں، و کنڈیگ و اے دگہ چیزاں، مطلب اے جسم بالاد ءِ بہرگ کہ استیں، ایشی ءِ توکا چیچو زیبائی ءِ گوما ظاہر کنگ بوتگاں اے شعر ءِ تہا۔ بوچینگی گوناپ کشی دگہ یک مثالے کہ جیگی ءَ ماہیں ہانی ءِ ہیر و کلمپر درتکگ انت، ہیرانی مسکیں وشبواں، وشبو ہما پلانی انت کہ جنت ءِ دمکا ردنت۔ چیچو زیبداریں شعرے کہ وشبو ہما پلانی انت کہ جنت ءِ دمکاں ردنت۔ گندانکی پدا بصری گوناپ کشی یک مثالے درورے کہ ٹیٹلیں آسکے گوں گواراں ہور نبی، تلی کرگوشکے ایوک و تہنا چریت، گوات جتیں سیدے ہردم پہ مات بندے پریت، لسویں مارے گرے کشیت چہ گردنا۔ گوناپ کشی گوں شعر ءِ وانگا مردم ءِ مجگ ءِ سرا وتی عکس ءَ نکشیت۔ انچو کہ کلاسیکل شاعری ءِ تہا مارا گوناپ کشی ءِ جتا جتا رنگ گندگا کاینت، ہمے حساب ءَ نوکیں شاعری ءِ تہا ہوں ما ایشی ءِ جتا جتا رنگ و دروشم ءَ دیست کت کنیں۔ ما کہ استیں، منیر مومن ءِ یک شعرے چاریں۔ آئی تہا بصری گوناپ کشی ءِ، گندگی گوناپ کشی ءَ گندیں کہ ایوکا اوشتاتگاں تئی عہد ءِ دریا ءِ تہا۔ ایوکا اوشتاتگاں تئی عہد ءِ دریا ءِ تہا، آس چو چولا پرشان انت، دل سچیت، دنیا سچیت۔ غلام حسین شوہاز ءِ شعرے کہ آئی تہا چشگی گوناپ کشی کہ استیں، ظاہر ایں کہ نے ہمبیو، نے ہنزکے، نے گرکو، نے پاچکے، چانگال و نے پمن مدر، موزاتی ءِ تہ رستگیں، نے کہ تواہگ پاچنے، نے کہ بروکیں چژکے، پہکا شمشتگ تو منا۔ خالق ارمان ءِ شاعری ءِ تہا کہ استیں اشکنگی، آئی ءِ تہا کہ استیں گوناپ کشی مارا گندگا کہ تراولاں الوت کتا راہا منا، دروتگ پادانی ارواہا منا۔ ہمے رنگا کہ استیں عطا شاد ءِ یک شعرے ءِ تہا مارا گندانکی یا بصری گوناپ کشی گندگا کیت کہ من پہ ہوشام ءِ غماں یک زدگ و روچ زبار، چو گشانے کہ گلا مچکدگا تاپ کتا۔ بشیر بیدار ءِ شعریں کہ زری نوداں پدا بستگ، چو بانورا سرے گوپتگ، منی ڈکال جتیں ڈیہا پدا ساچانا مانشانتگ۔ امیر دوست ءِ یک لچھے ءِ بنداں کہ گوات چو وابے ءَ پرتکگ، بیگاہ کدہے سرتکگ، چست کن مورگاں کرامانی۔ مبارک قاضی ءِ شعر ءِ تہا کہ استیں گندانکی گوناپ کشی باز جاگہ مارا گندگا کیت، آئی ءِ یک غزلے دستونکے ءِ بندیں کہ مانشانتگ چار نیما درد ءِ سیاہیں جمبراں، در بگیجت شاعری مہکانی ءِ جستا بکن۔ گل محمد وفا ءِ شعریں کہ باگ ءِ پلاں بچار، لال ءِ گلاں بچار، رنگ ہوناں ہوار، بوپ و جلاں بچار۔ نعیم وفا گوشیت کہ تئی گلیں میتگاں چہ درکاینت، جی ہما سنگ ءِ مرمریں کشکاں۔ عارف عزیز گوشیت کہ کسے تئی دامن ءِ داگے نہ شودیت، زمانگ بس منی گورجیگ ءَ چاریت۔ جتا جتائیں نگدکار اے گپ ءِ سرا تپاک انت کہ شاعری بہ بیت یا ردانک، نبشتہ کار گوں وتی لبز و ہیالانی پارست و وسیلگ ءَ وانوک ءَ ہما عکس ءَ پیش داشت کنت کہ آئی ءِ مجگ ءَ ماں ہیالاں سہرا انت۔ و بلوچی شاعری ءِ تہا گوناپ کشی ءِ ربیت چہ سال و زمانگ ءَ است انت، انچو کہ من گوں دروراں شعرانی شونداری کت و اے رد ہمے وڑا روان و برجاہ انت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آمندے میار باہوٹ ات۔ History maker Balochi.